بول سچي سائين ديوان ڪرمچند صاحب ڪي جئي. نارائڻ نارائڻ. ڀورو ارٿات ڏينڀو لڪڙيء کي ڪٽي ڪري چور چور ڪري ڇڏيندو آهي، پر جڏهن گل تي ويهي ڪري ان جو رس وٺندو آهي ته رس جي ڌن ۾ موهه ۾ رات ٿي ويندي آهي ۽ گل جون پنکڙيون بند ٿي وينديون آهن ۽ اهو ئي ڀورو جيڪو ڪاٺ کي ڪٽي سگهندو آهي، اهو ڪومل ڦول کي ڪٽي ڪري ٻاهر نه نڪري پائيندو آهي ۽ صبح جو مرت پايو مريل پايو ويندو آهي. سنت ۽ شاستر چون ٿا، اهو ئي حال جيون جو آهي. هي کپي هو کپي جي چڪر ۾ اهڙي مڪڙ جال ۾ ڦسي ويندو آهي ته نه نڪرڻ جي چاهه رهندي اٿس ۽ ڪڏهن چاهه هجي به ته ايترو موهه جي مڪڙ جال ۾ ڦسي چڪيو رهندو آهي ڪي نڪري نه پائيندو آهي ۽ پوء هڪ نئين جنم جي طرف مڙي ويندو آهي. هي ناٿ! گج جيون هوء سهاء، گج جيون هوء سهاء، ناٿ! نارائڻ، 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 نارائڻ.